کماکان مشغول ضبط آشپزی در طبیعت و آقا کاظم ہم گیداری سن تمام ہے کہ کلاً مروچی پیر برادر کاظم ہے، کلاً کارگردانی و تمام میزانسن اوشان و حتی طبخ غذا۔